أحفرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتك أحفرم كم سلكا أحفرم من أكبر أحفرم أحفرم بسحم كماميرم أطوار تخمرو نسيل ومنيرو فطرتم زسرو أحفرم موني تخال لأختم يحزنو ملكت سحرتهم وجو يكدنو محلى نيكت سانتا زعابيو سلكي الوفترت سيطان زساسيو عمس مغنتهم لغيتنا ماتو سلام تغطاتلتي سول ميديا زلزلهم وسلامكم يبزح خندقس كنتس إيرتراونت فورمان تايمرس اندابلكم لاسم تغطاتلتي سول ميديا بلايك جمرو خموخانا كل انخبات صح كرك تبلوه للومي أوزي أقدا سوان أو زعبا بدي حزنا متنا لنا نابت مدب كبلوكم نزي أو كرايسس أو قليو ديموغرافيك كرايسس سيريس قليين عدتات اللونز بهال بوبوليشن يولد 4 مليون اللوات بهال إيرترا 4 مليون كم زي ولا بتعمر كزنيا تزحش عمل لوز بهال شعبي ولا شعبي وركب نايسو حيل حسرتي زلو تمرا رحوون زي بهال متخ أنت جبره كافتم اللوز بهال مرحتي فلا يتوب باستراتيجي درجة اللو كاوز بهال مرحتي تزنا أساس بهال 7 حدا عمت زلو وسبي زريست كاول عليهم مبدحتهم بعلم زعبيهم استتغاقوا ساعات يكونن even still 8 كاول علينا 8 6 8 شو حتى كوينه زما حزلهم ابزا ساعات زي ابزا لما انت زي اخوينا تنزارب تناسه قال 10 15 زغونو لعلو تمرح وصع حكم دايم زلو سلازي كاب حزن حارز وسازي اتم بزح ناي مصنع عدل زلهم كوينه اي راي كلاي بفلاي كع من اسا ايرترا كابوطلن تحت زغونه ايرتراوي نت سرعه دغيف دوز بل يلن كابوطلن مرحا جميل تحت زلو اتني ايرترا عام خوين قصل يخيل زبال يلن هو ازي ازراربا اب كلهم ايثيوبياويان زلو اتحساسباي ابي احمد نحنا 130 مليون اينا لإيرتراويان وحد كوينا خنوسدومينا لإيرتراويان او عمد كندي إيرتراويان اينا نولد እንዳተባሃለ ብዙሕ ነገራት ክዝረብ ከምኡውን መርሕቲ ኤርትራ ኣሪጎም እዮም ጽባሕ ንጎውን ኣብ ኤርትራ ብዝቐለለ ነገራት ክንቋጻጽሮ ንኽእል ኢና እቲ መንእሰይ ኤርትራ ተባታቲኒ እንዳተባሃለ ክግበር ዝጸንሐ ልዕሊ ዝኾነ ነገር ንኢትዮጵያውያን ኣብ ሓደጋ ዘውደቆም ስኒ የብሉን ኢልካ ንሓደ ሰብኣይ ኢድካ እትወሉ ምስ ነኸሰካ ትፈልጦ ሕጂ እውን ካብቲ ናይ ዝሓለፈ ትመሃሩ ይኮንኩምን ካብቲ ብጣዕሚ ኣዝዩ ደስ ደብል ዜና ግን ከምዚ ትብሎ ዘለኻ ደይኮነ ከምኡውን ላዕለወ ሰበስልጣናት ኢትዮጵያ መብዛሕቲ ግዜ ጀነራላት ኮሎኔላት ከምኡውን ኣርካናት ተጋደልቲ ኤርትራ ይሞቱ ኣለዉ ይስቡ ኣለዉ ስለዚ ጽባሕ ንጎ ተስፋ ኣለና ድሕሪ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ዶ ድሕሪ ጀነራል ኩስቶ ዶ ድሕሪ እንዳተባሃለ ዝዝረብ ዘሎ ዘረባ ኣደ ኤርትራ ምዃን ኣይኮነትን እዚ ናይ ተወለጠ እምባር ጥራሕ ኣይኮነን التحساسبا ناي كلهم إثيوبياويان زبلوه زداغاغموي تزاريبكا انتاي امصيخاي هو ابز سئلت اموتو حاله خابتم مس ኤርትራ ጽቡቅ ቅርበት ዘለዎ ፖለቲካ ተንታኒ ኣብዝሃቦ ኣዝዩ ኣገዳሲ ሓበሬታ እዚኦም ትሪእዎም ዘለኹም መሰታ በዓል አቢ አሕመድ زم أبسط تريوم لهم مستا بقال أبي أحمد هو دك سبعان كلتن دك 8 دو قال نزا هيوتكم انت حسكم لا من اسي كوينو يموت قلعه وليدون يموتي ود 100 ود 200 زنبر 300 زنبر عامت سبي لنا بز عالم نسخاتكم ግን ከምኡ ትነብሩ ኮይንኩም ይስማዓኩም ግን ንሕና ከም ኤርትራውያን ንዓኻትኩም ማለት ክንቲት ወዲ ክንቲት
بحدتهم إثيوبياويان إليت وصيهم أب لعلي إيرتراونت تقبروا لهم زياتهم لعلوت أزستي حيلتات مكلخان إيرترا إيو تسفى أورجو أبتأخم دولو زغانا نجار صرفن حردا هاللي خينو هابولو شلو بولو كمون كاب نويح ترارات بلو ولا بوبوت بلو كابو أمكراريهم زدق بولو مالتي زياتهم تركبتي حدرو خينو كابتهم تصبح نبهو ودو نجاري كونريلات جنرالات كموخا مكوننات زخونو شعبية زخلو مسواتي زخلو ننفسهم طرح زنبرون يرون تغونو شعبية ننفسهم طرح زنبرون يرون تغونو أيرداكمني مس أمريكا دي ولا مزغونة هاجر كوشم شميلهم تصبو هيوت مسحلفون يرم حانت معالتقين كم ذات الإيواد لهم انتاي موصلوا اللوتهم أركانات تقارل في إرترا نسخاتكم كنتاي تموصلوا لهم تزبط عدلنا عنا يرنا التوتا زلنا نحنا إثيوبيا تحتي سفح بحرية مس إرترا خطو ورادرا خلقات تزلات بوتا مالتي نحنا قن تزلع على عالم بوتا تركينات اللي تركب إرترا سلازي إذا اختزاروا وصنعها تولدت أنبار برهانو جيلا خمون أبي أحمد بوزحات إثيوبياويان تسفاتات تقوبرهم كمون حزب إرترا تسديديو أبي إرترا والحد زلو يلن أسمرات زياتي قلن دا تبهلون تداريشي زي تدرفون أيقنا انتا يا قاتمات كونكار يخمهم مالتي قدفوت مندلاي ود مندلاي مو قدفو زياتهم كابتون صباح نوبهو صباح انتاي نويحي صباح نويحي دحن كونريلاتن جنرالاتن يمزيات قرز غير عند مريم بوچو تسوي كوي انت وين تهاجر شاينا تسوي كوي انت وين تهاجر ابز حلفها ودني تسوي انت وين تهاجر كور الامين تسوي انت وين تهاجر تقصد الله كابو هما بزبل صرت تقصديا ابوتاتنا هاجراو حيسوما احنا خاخن هانصاينا ابوتاتنا هاجراو حيسوما نحنا خاخن هانصاينا مالتي بدح حجيجن مس إرترا ملخاف ويكا مس إرترا وحودات يومدو يلون دو خمس دو قال إلكم نفسهم ما يتعشاشوا إثيوبياويانو تتنقوا أو حدقا خيودو أو حدقا خيودوهم تتنقوا زياتهم لعلو سرستانات أزستي حيلتات مكل خال إرترا إيوم أو حدقا تامي أبزن سلس أربعة معالتات أبزي محبراو ميديا كل الملل إلكم رأيوم هذا صحف وصيل له تصحف كأنت يزبل هذا مس منجس إرترا طبق قربات زلوه منجس إرترا بحلفي أم كلخال تكاتي آخري ديكونه نولد ولد زخيل هذا زت سرته نق زيبل حيلتات مكلخال إرترا بتكنولوجي زعتقه زقببه كمت أول سعيد حاولنا زولو نحموشنا عسرت هاجراز زعتق أطوارات زولو كينو زحلف زترعب أطوار عاتيقو كمزولو حيلتات مكلخال إرترا التي أب إرترا خواف خقاطم يخيليدو كمزخون خيليدو قال زبهان نقرات أي تحسبوه إرترا بحلفي أبتي منيسر مكلخال كل تبوزيشن كل تبوتاتات سطم كم أمون كابتناي زحالفه እንዳደልደለ አንበር እንዳጎረፈ ዝኸይድ ከም ዝና ኢትዮጵያ ይኮነን ኣብ ኢትዮጵያ እንታይ እንዳጎረፈ ኸይዱ ታንኪ ኣብ ዓለም ተራእይ ዘይፈልጥ ታንኪ ገዲፎም ዝሃድሙ ማለት ብሂወታ ክብረን ሞገስን ሓይልታት ምክልኻል ኤርትራ እዞም ትሪእዎም ዘለኹም ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ናብቲ ዝቕፅል ከዓ زياتهم كا صباح نقول خم بعد بيني برهقة بتعامي كابتم حياتات معوتات أب إثيوبيا مالتي قد محجر يخمهم أفتقل على أجات أميتات تبع كم آياتاتنا بوتاتهم زي تصعد ولا تي كل نجارات مصرية كلها بتعامل كابتم زعجبني فتعامل قدرات إمباسي إرترا أب إثيوبيا
ኣፍሪቃዊ ሕብረት ኣቶ ቢንያም በርሀ ብጣዕሚ ኣዝዩ ደስ ደብል እቲ ናይ ውዕል ኣልጀርስ ኢትዮጵያ ሙሉእ ብሙሉእ ንዑ ተቐቢለ ኣብ ናይ ኣስመራ ከምኡውን ኣብ ጅዳ ነቲ ኣይ ኩናታይ ሰላም ጌርካ ንህዝብን መንግስትን ኤርትራ ንምድኻም ብበዓል መለስ ዜናዊ ነብስሄር ከምኡውን ብኢትዮጵያ ዝተጠጀአ ጥጅዕ ኣብይ ኣሕመድ መፂ ምስ ኤርትራ ክተዓረብ ከሎ ኣብ ኣስመራን ኣብ ጅዳን ፈሪሙ 9 ጁላይ 2018 ኣብ ኣስመራ ኣብ ጅዳ ከዓ ኣግሪመንት ከዓ ሰፕተምበር 16 2018 ነዚ ነገራት እዚ ፈሪሙ ዲ ኣብይ ኣሕመድ ኣብ ሳንዱቅ ኣይፀንሐን ዶ ኣብ ድሮወር ኣይፀንሐን ኣብ ክሻ መሸማዕ ዝብሎ ኢልካ ከላም ፈራዊ ኣብይ ኣሕመድ ማለት ደንቆሮ ማለት ከምቲ ኣብ ዝሓለፈ ኣብ በረኻታት ዝገልፆ ዝነበረ ጌቺ ምሕረት የውርደሉ ልክዕ ከምኡ እዩ ወልሓደ ደንቆሮ እዩ ብጣዕሚ ስለዚ ቢንያም በርሀ ብጣዕሚ ኣይትገፍሖ ኣይትፀብሖ ከምኡውን ኣብ ዝሓለፈ ትርር ዝብል ከቢድ ዝኾነ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ዘለዎ እሞ ከዓ ኣብ ኢትዮጵያ ኮይንካ ከምዚ ዓይነት ተባዕ መርገፂ ቀፅሎ ቢኒ ብጣዕሚ ኢና ነኽብረካ ካባኻ ኣብ ውፅኢት ትፅቢትና ከምዚ ሓይልታት ምክልኻል ኤርትራ ገጥ ኢላ ዘላ ንስኻትኩም ከዓ ፅባሕ ንግሆ እወ ከይተሓምቁ ኣብ ቦታትኩም ሪኢኹሞም እዩ ሃገር ኣውሒሶም ኣለዉ ንስኻትኩም ከዓ ሃገር ተሃንፅዋ ንሕና ከዓ ኩሉ እቲ ኣሎ ዝበሃል ነገራት ህዝቢ ኤርትራ ከዓ ንዓኻትኩም ክሕብረኩም እዩ ክኽብረኩም እዩ እዚኣ ሃገር ሰማዕታት ናባኹም እያ ገጥ ኩላትና ኢድን ጓንትን ኮይና ክንሰርሕ ንክእል ኣለና ክንሓምቕ የብልናን ብጣዕሚ ኣታ ትዊተር ክሰበልኩም እኽእል እየ ናይ ቢኒ ኩሉ ግዜ ትዊት ሪትዊት እንድሕር ዳ ጌርኩሞ ብጣዕሚ ኣዝዩ ኣገዳሲ ፅቡቅ ስለ ዝኾነ ናብቲ ዝቕፅል መደብ ከብለኩም أنا مني أنا مني بزا هاجر زي مني من إسي زحلي مني نقول عز حلي مني هاجر زحلي انت هاجر الله زا هاجر زي نفس وكب أبزي وفي اللي زلو كنا صح انت زكا على أبزي دويلو نزا هاجر زي كندزي رحاس أنتي لولو قلت ليترو سلست ليترو كندزي جنزب هيبيو كمزي جرب زقال سيز خمزي جرب تساتي فدبلة نهاجر سريح مالي هم وها نسرح نهزبنا زساني أبنا نحد حدو زفاقر ولا بو أنقات زي تسامعنا كم دك هاجر أنقانا حد حدنا هنلمد نن حد حدنا هنكابر كنت حجاجز أنفتن نبر أبي لا نقع أبي لا قصلي تنكس نابلكا أبي هزبي زي دلي نايم فلاين نايم كحر منفسات مزرع يا أخلنا تذكر هو እቲ ዝበዝሐ ፅቡቅ ነገራት ንርአ እቲ ኣሎ ጌጋታት ከዓ ወዲ ሰብ ክሳብ ዝኾነ ክጋገ ግድን ኣነ ክጋገ ከለኹ ከምዛ ሓሸማ ትጠብብ ዘላ መፂኹም ክትዓስልሉ ክድህሉን ዘይኮነስ ንሓውኻ ንሓፍትኻ ብጋባ መገዲ ሓሳባትካ እንዳቐመጥካ ምትሕውቓፍ እዩ ዘድልየና ከምቲ ፀላእትና ውሒዶም ዶ ገለ እንዳበሉ ንሕና ፊስቶ ኢና ንምዝደን ኤርትራውያን ግን ብመለክያ ዶ ገለ ብዙሕ ነገራት እዮም እዚኦም ትዕቢተኛታት ግን ኣምላኽና ኢዶም ሂቦም ኣሎ ስለዚ እዚ ወልሓደ እዚ ኢትዮጵያ ትብሎ ደላ ጀላዕላዕ ቢንያም ፅቡቅ ገይሩ መልሲ ሂቦም ዘሎ እቲ መልሲ ከዓ ያ ኤርትራ ምስ ኢትዮጵያ ዓፅያ ወልሓደ ደዛረብ ነገር የለን ድሕሪ እቲ ናይ ውዕል ኣልጀርስ ኣይ ኩናታይ ሰላም ብድሕሪ ኣብይ ኣሕመድ እውን ክመፅእ ከሎ ልእላውነት ኤርትራ ተቐቢሉ እዩ ነቲ ውዕል ኣብ ኣስመራን ኣብ ጅዳን ፈሪሙ ስለዚ ጉዳይ ኤርትራ ብወገን ኢትዮጵያ ተዓፂ ሓፍ በል ኮፍ በል ጉዳይና ኣይኮነን ማለት እዩ ባንጎ ሎማዓንቲ ጉድ ረኺቦም ኣብ ኢትዮጵያ መቸም بتعم يوم زحزنها مچم سب تسديدو بزخونه غاطاميتات نعدو خملس كله تنزلو ገንዘብ ሒዙ خملس زلو ንብረት ሒዙ ኣብ ዓዱ بسلامن بفقرም ንስድራ ቤት ክረክብ
ኣብዚ ኸደሉ እዋን ሰዓትን ልዕሊ 7 ባንግላዴሽ ካብ ስዑድ ዓረብ ጅዳ ማለት እዩ ብትራንዚት መገዲ ኣየር ናይ ኢትዮጵያ ተጠቂሞም እንዳኸዱ ከሎ ማለት እዩ ባንቃ ሰሪቆም እዚ ትሪእዎ ዘለኹም መፍትሒ ዘሪአኩም ዘሎ መፍትሕ ትሪእዎ ዘለኹም ምስኪና هو يبقى له يقوي له قليل ጉዳይ አይኮነና ኣብ ዓዲ ዓረብ ድስቲ ከምኡ ከዓ መኪና ሓፂብካ ኩሉ ነገራት ፈሓፊሕካ ዘምፃኻዮ እሞ ኣብ ቦሌ ኤርፖርት ከምኡ ከዓ እቲ መገዲ ኣየር ኢትዮጵያ ከምዚ ገይሮም ክሰርቁኻ ብጣዕሚ ከቢድ እዩ እዚኦም ከዓ ልማዳታት እዮም ካብ ኣፍካ ማስቲካ ዝሰርቁ ዜጋታት ብዝኾነ መንግስቲ ባንግላዴሽ ብዕቱብ ሒዙ ምስ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ተወሲድና ዝብልዎ ዘለው ነገራት ብሕጊ ክተሓሓዞም ምዃኑ ዝወፅእ ሓበሬታ ኣሎ ስለዚ መገዲ ኣየር ኢትዮጵያ ኣይትጠቀሙ ፅባሕ ንጎ ንቤተሰብኩምን ይኹን ንመቕርብኩም ኣይተሸግሩ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ምርኣይ ምእማን ትሪእዎም ኣሎ እሞ ከዓ ኤርትራውያን ብጥራትኩም ኣይስሕቑን ናብ ኢትዮጵያ እውን ተዘይኮድኩም ይምረፅ ክንብል ከለና ብዘይ ምክንያት ኣይኮነን بدأ مخنيات أكبر رأيهم بتعمير مقصانو أب جدة أب على حدا حجيس شو ما تعمت يجري له جدة مالت بتنزل له نبرة جزيء مالتيو ناب عبدو نتنبرة شيء جزء مالتيو واجا شو ما تشح $1 مالتيو وسيلهم لتنبرت لذي مجد أير إثيوبيا خامت كام تتنقعوا إذا تريوا لهم لما عن تدع لسبعة زخانة بعد الجوم كفيتهم قليلهم قالوا وسيلهم مخم هو نابتزغل المدب قبلكم فوق شعبيا ببهرون كل في الصامتات بسئل صحف سند داترفيو سرح السرح ترفلومي اب زبنه ديجيتال قدم اب سحل كو ب في اتش اس اندغلصن اندمزغبني سندات صديحلنا سلازلومي الجينوسايد زبل قال نا بهاغري نخلقب ببعل صادقان استغبره شرح نيرو ولا بتغزي وق كمز زبل شرح صباح نغو تግራይ ኢትዮጵያዊት ስለዝኾነት ናብ ገዛ ሃገርና ናይ ጄኖሳይድ ክስብ ክንድዝ መስረት ናብ ኤርትራን ኣምሓራነት ብቆዝብል ሽርሒ እዚ ጄኖሳይድ ዝብል ቃል ቅድሚ ውግእ ዝተነድፈ ምዃኑ ኣብ ቀረባ ግዜ ጭብጥ ብምቕራብ ይኽጅምሮ ድሕሪኡ ግን ካብ መራሕቲ መሳርዕ ክሳብ ጀነራላት ካብ መርፍእ ክሳብ መድፍዕ ካብ ፀፀር ስጋብ እንባ ካብ ካልኢት ንኻልኢት ፍጹም ፍጻመታት ብዝስንዱ ኤርትራውያን ሰበስልጣን ሰነዳት ኣኪበ ኣብይ ኣሕመድ ዓሊ ኣብ ግዜ ውግእ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈጸሞ ገበናት ከቃልዕ عزز سراويت أبي أحمد موت فريدومو عزز سراويت إرترا زدحانو هزب تقراي كي ترفه بسئلن دمس انستسني مسكرنت كدالي مغنياتو أنا نهاجري كسابتاناي موداتا نتاب دمي كقال سلائي إلى أبزاعت أخوو مبزعة نمزعة ولدو سترف كسون بجبتن مرتعون كمقوت أكال محلاي سلزخونه سلزي وإذا أول حاونا زبلا زلو توصع زرباي بلان كنتها الربيع تازحات رتمت سنتايا كم زخبل كله حدثت ولا تقراوا يكون أم حراي أورومو يكون فيدرال منجسي إرترا يكون السودان كم زعين زربا بقبابي أنا قلت لأنها قرب اندحر لايلكا إنه ميدا إنه فرس اندابلكا أفلبخا اندحرمكا أقرب تبلو مالتي أقرب هو جي قال مالت نتي أول سعيد زبولو زربا بجيجا مقديهم أون ترديهم قال تقارو مالتي بحلفي نايب السجنة تداناقستي
كمون أبز دنبعنا زلهم وداقات مالتي أبز دنبعنا زلهم أي وعي أي زحل منقص إرترا خام يحر صلاقات حزبن هاجرن أو حدا زودق بس منقص تباس تخليه بس هقدر تباس تخليه بس حزبن هاجرن أو حدا زودق جن إذا أول سعيد حونا زلو حزبن ما نمسب إرترا هو ولا زلو نجار دقفوا تقاوموا إذا نجار زي نقول ولا نزغيد حماق تاريخ سلزغونه زي قبر كايو حدا جونوسايد غير كاهم ده كاهلو نو أي تجبرن أنا شفت لاني بفيديو مرتعب بتصحفون كل نجاراتن شفت حيزة قربين حرايلك وصبوا ولا حدا أنا المنجس إرترا يقاوموا نو المنجس إرترا إلكا خدكي تصنعها أو كم زي قداي بتصيحها كم زي كبرات أب استفر على أقاطعميتات تزاربوا دلو نحنا نعاسب ورا شيء زين من سير ترى نقاوم ولا أمر لأونتنا حليفنا عينهم ينازل بالسبات رب لتناتهم نجارات ندخبرك أبتخسامة معك صغير هو نفوع تبلو أبتي خسامة معك زي كل كانوا أبزيا جيجان لا تكتبلو مالت ولا حدا إرتراوي لمن قصي إرترا زقاومو كمزة أول سعيد دزارة دولو اللي حردا تزاريبو تلقوا فترة ونفعته له نفع شبتها قرب تخكل صبوا تقول نجاراتو أبوتو أخوينو بزا نجار زياجن أنا وك حجزا كايت كافت تواوعي زبا قل كافت أزيد الزبلاني تجارو بمنتا يردو ولو تم دحان زخونو مالتي تم كارلوت فليتهم نخجاجي فليتهم نهزب تجراي أبدمنت توو أبدمنت إتيمكا مسز بيرترا زجبر زنبرة تقاريت التركبات فدرال ناي سراوتنا إثيوبيا أب تجراي أتيو تجراي عودو خينات تتكون تدليتهم حلمتاتهم نسمع أيو استجراوي تايمنا إتيابلع الهزب تجراي تفتسمه جبن بإرترا بمنجست إرترا بسراويت إرترا راح خم تفتسمه يقربوا ولا زي تخكله يكون النهلنا أبد مدام دقاقي منا زرقنا يو حق عسل زخونه ترى حق يو إتهم أبلع الهزب تجراي سلامة وهزب تجراي عدنا بتجراين قبل تفتسم أكلات من مخانم بدم بجينا نفلتو منا سلازي نقوليهم حرانة أو تيخان نقوليهم دعنين كا زقبر فتحي أي خوونن نهزو تقرأي فتحية متسن تحتات النتون أي الرقاقت إننا والنابزي أبزي مدبزي بزي بتقرأي أونلاين بزوح زي تزاراري منالو إنا سلازي إذا أول سعيد ولا دما نسونا عدونا هاقرونا إرترا وكيلو إيو تزاريو كاب زي تزاربو تغكل نيرترا وكيلي تقراواي كوينو خان تقراواي وكيلو زغونا نقرات شبتتات هامتي خزارب كله ولا حدا صرفو كله يقولون مزلاف كله يقولون تقراواي ماشي أنا جبت لني فدرال منجس إرترا كمزن جيرام إزد شبتي له نحردا قريبو ولا حدا خاب شبتي نقرات نحناون نحكوزو دأمر إذا آل عيكا زربا هايقوال مقدقن نعانا أي كايدناني نزبل نقرات بعوتو بحزنا إذا أول سعيد بلاد الله كمون إذا تقراواي بزربا تفكره أتي حدا بصحف ملك ونحيزة يلهم خنديه قال بقال صحيفو يئز لكم زلهم مخنياتو اب يوتيوب زوص نجر سلازخونه ابزي بفيديو تقربكو حما الله تبقلو اتي تግራይ اونلاين شانل اب حدغا نخياتو تطنقيق مقادي حشنيله غيزي وسيده قال بقال صحيفه زدلخون مالتيو تن انا بزي نابخاتكم كقربن زدلخون قصيم برب ملؤت بروجرام يكون صحيفه يغن تن عناز ملكتنا مسناي صنتت نجر تتحازه استزاربو جن قال بقال بتقصيف توسدو تخليهم كيدكم ترغغصو تخليو سلازي انت عايز بالاول سعيد انا هاجري وكيله ان جيتاچو ردان جنرال صرقانن نوح نزبل غيزي خونيلوم ابلعلي تتفصمه غداي اني ارترا نعدين ارترا نهاجرين ارترا جنوسايد مخصص نخالوت حران موصا زغبرو زلو صعري ككالا خلي زغبرو زلخو ايلو قسنالنا كافتو حيزو يزلخو نوت
ቃል በቃል عرفت ነገር بعرفت ነገር ከይተነከዮ ከይተወሰኹ ዝጽሓፍክዎ ቃል በቃል ንሱ ተዛርቦ ኣነ ብጽሑፍ መልክዕ ሒዘ ዘለኹ እስኪ ንርእዮ ሕዚ ኣወል ስዒድ ዘርቡ ክጅምር እንተሎ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ሻዕብያ ይትረፍዶ ኣብ ዘመነ ዲጂታል ቀደም እኳ ኣብ ሳሓል ብቪኤችኤስ እናቀረፀ ታሪክ ፀኒሑ እዩ ኣፅኒሑልና እዩ ኢሉ እዩ ዝጅምሮ መኽፈት እዩ እንታይ እዩ ይትረፍዶ ብዚ ዘመን እዙይ ቀደም ኣብ ሜዳ እናሃለዎ ህዝባዊ ግንባር ኣብ ሜዳ እናሃለወት እውን ብቪኤችኤስ በቲ ናይ ቀደም ቪድዮ ቀሪፁ ኣፅኒሕዎ እዩ እዩ ዝብል ብምቕፃል ድማ ሕዚ የንብብ እየ ዘለኹ ካብ ባዕሉ ዝተዛረቦ ካብ ኣፉ ካብ ኣንደበቱ ስለዚ ሎሚ እዚ ጆኖሳይድ ዝብል ቃል ናብ ሃገረይ ናብ ኤርትራ ኣነ ኤርትራ ዝብል ዘለኹ ንሱ ሃገረይ ኢሉ ኣነ ሃገረይ ክብል ኣይክእልን ስለዚ ክላሪፋይ ክገብረልኩም ለኒ ናብ ሃገረይ ኤርትራ ንኽለግብ ብበዓል ጻድቃን ሽርሒ ነይሩ ዋላ እኳ ጊዜ ዋላ ኣብቲ ውግእ ጊዜ ጽባሕ ንግሆ ትግራይ ኢትዮጵያዊት ስለ ዝኾነት ናብ ገዛ ሃገርና ናይ ጆኖሳይድ ክሲ ኣብ ክንዲ ዝምስረት ናብ ኤርትራን ናብ ኣምሓራን ነጥብቆ ዝብል ሽርሒ ስለዚ እቲ ኩናት ፅዕፅዕ ውግእ እናተኻየደ እናሃለወ ጀነራል ጻድቃንን መሻርክቱን ትግራይ ኢትዮጵያ ስለ ዝኾነት ናብ ኢትዮጵያ እዚ ከምዚ ዝበለ ክስታት ከይመፀና ናብ ኤርትራን ናብ ኣምሓራን ነላግቦ ኢሎም ወሲኖም ፀኒሖም እዮም ምንባብ ክቕፅል ቃል በቃል ካብዚ ቀፂለ ጥቕስየ ዘንብብ ዘለኹ እዚ ጀኖሳይድ ዝብል ቃል ቅድሚ ውግእ ዝተነደፈ ምዃኑ ኣብ ቀረባ ግዜ ጭብጢ ብምቕራብ እየ ክጅምሮ ድሕሪኡ ግን ካብ መራሕቲ መስርዕ ክሳብ ጀነራላት ካብ መርፍእ ክሳብ መድፍዕ ካብ ፀፀር ክሳብ እምባ ፍጹም ፍጻመታት ብዝሰነዱ ኤርትራውያን ሰበስልጣን ሰነዳት ኣኪበ ኣብይ ኣሕመድ ዓሊ ኣብ ግዜ ውግእ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈጸሞ ገበናት ከቃልዕ እየ ኢሉ እዚኣ እያ እታ ንዓይ ብጣዕሚ ዘገደሰትኒ መሊሰ ከንብበልኩም ሰነዱ ኤርትራውያን ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ብቪድዮ መልክዕ ብድምፂ መልክዕ ብፅሑፍ መልክዕ ዝሓዝዎም ሰነዳት መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ፅንተት ክፍፅም እንተሎ ዘርእዩ ክፍፀም እንተሎ ዘርእዩ ክፍፀም ምዃኑ ዝተሓሰበ ዝተተለመ ዶኪመንትታት ሒዝዎ ዘሎ መንግስቲ ኤርትራ ብኣወል ስዒድ ኣቢሉ ከፍልጠናን ከሪአናን እንድሕር ኮይኑ ከም ተዓንቶ ዝበልክዎ ይበል ኢና ንብል ብትልምን ብዕማምን ደረጃ መንግስቲ ኢትዮጵያ ሒዝዎ ዝነበረ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ፅንተት ክፍፅም ዶኪመንትን ሰነዳትን ኣኪበ ሒዘ ክመፅእ እየ እዩ ዝብል ዘሎ يس هو تغكر اوكي كنكتل هذا عخم ببلكم قال بقال نسو تزاربو أزستي سراويت أبي ثانك يو بوجو تردي خيالها سلازي مستوى عالكم كتسفحوا زخانة نجارات إهين مهين تباهيل كاي زغية دامبر كم زتعاملنا ويكا كم أفنا ذهبنا مزراب كن ترجم زلوا يكونن أول شفت حيز خمت بلانو ويلكام هذا تقرأوا يقول متيو أنا شفت حيز خمت ينحردايلو ويلكام صبوا وتيخا زي النجارات أم تيخا نهزبي زناهر نهزبي أب حدقة زودق زرابات هاتي دا اخترف زلوهم بر وشلو متي وشلو حق نجارات وتي كستو بغن زعلت بغن تفتيمو كستو تباهيلو كل النجارات خنقر نحنا خم إيرتراويان
ሚት ካሚት ንቅበሎይና ስለዚ እዚ ኣወል ዝብሎ ዘሎ ኩላትና ከዓ ያ ንጽበህ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ደጋጊመ ኣብዞ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ እንዳበልኩ እንደቀስ ክንትስ ኤርትራውነት ክቡር መንነታይ ንረስዕ እንዳበልኩ ኣብ ተቀዳሚት ኮመንት ከዓ ሳብስክራይብ ላይክ ከምኡን ኣባላት ሶል ሚድያኹኑ ሰሰናይ ወድሓንኩም ናይ ባርካ ከፍቲ ንባርካ ዝኸዳ ናይ ባርካ ከፍቲ መከላከያ ኣብ ሸራሮ መጽ ይሸጠ እንደ ነበረኒ ንብርካሽ ደሸጠ መከላከያ ባዓልቶ ይካፈል ወደ ነበሩ መከላከያ ኖ ኢሉ ጠጦም ከብል ዝኽእል የለን ዶ ማለት ብፍላይ ኣብ መከላከያ ዘለኹም ኣነ ካብቶም ዓበይቲ ሓደ ዝሓዝን ነበረ ልቡ ዝሓዝን ነበረ ናይ መከላከያ ኣስተዳደር ሓላፍ ነበረ ታደሰ ጋውና ጀነራል ታደሰ ጋውና ኣሎ ብህይወት ኣለኩ سويد الحر قدفنا وين على زنر يسمع لي راديو أفتح جنبارهم كيد نيرينه بتعمل حزنة أنا خاف سمع خوي عبيت زي حسه وإذا حفر بقى حفر نار نون على مات عقد ميتي جبري زين مسزار معات صاروا ولا مصرف مسجار الله أبزي ميدا نادور خم نمتى خم يجر كات زارب نمتى قصلك حبيخا نايخا وين على كان سخا ادخالي نايت مالكن بقى حبي حلف ولا يختو لا يتخلني تداريب كايو نوز بهال نول قالهم دحر سان قال تحب هذا قصري عطمطم زبلك خمنتاي تبغي سري አበባው ዛዘዘው ሸምበቆ ሆስፒታል አበባው አዚዙ ብድል ማመት ከፍለሰተሎ ኖ ዝብል ካብ ላዕልና አበባው አዛዘ ይኖር ለትግራይ ነይሮም ወከብ ላዕሊ ተቆጽዖ ንምታልኩም ገርካት እዚ ካ ተቆጽዖ ካወጻ ግን ናይ እስራኤልን ዓመት ሎሚ ንምታይ ዝረብ ክትል ኖራሚ ካዝውን ሓዋ ካዝውን ከምድቃስ ካይ ተበራበርካ ማለት ኣይተበራበርካ ንግዜው ምሕዳር ገለ ሙቃስ ገለ ይኮነን ሓቂና ንዛረብ ዘለና أحفرهم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرهم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرهم كم سلكا أحفرهم هي من أكل باي أحفرهم هي أبن زفكرو أحفرهم بصحهم قماميرهم أطوار تخمروا نسيلهم نيرو فطرتهم زسعروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا لكت سعرتهم وجو يكدنوا المحلى نيكت سانتا زحابيو سلكي المفترات سيطان زساسيو عمس مغنتهم لغيتنا ما